मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु वला नज़ीर लहु वला मसील लहु वला मिसल लहु वनशहदु अन्न सय्यदना व सनदना व हबीबना व शफीअना व करीमना व रहीमना व रहमतना व मुर्शिदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क़ुल तआलौ अत्लु मा हर्रम रब्बुकुम अलैकुम अल्ला तुश्रिकू बिही शैअन व बिल वालिदैनि इहसाना वला तक़्तुलू औलादकुम मिन इम्लाक़ नहनु नर्ज़ुक़ुकुम व इय्याहुम वला तक़रबुल फ़वाहिश मा ज़हर मिन्हा व मा बतन वला तक़्तुलुन नफ़्सल्लती हर्रमल्लाहु इल्ला बिल-हक़्क़ ज़ालिकुम वस्वाकुम बिही लअल्लकुम ताक़िलून वला तक़रबू मालल यतीम इल्ला बिल्लती हिय अहसन हत्ता यब्लुग अशुद्दह व औफुल कैल वल मीज़ान बिल क़िस्त ला नुकल्लिफु नफ्सन इल्ला वुसअहा व इज़ा क़ुल्तुम फ़अदिलू वलौ कान ज़ा क़ुर्बा व बिअहदिल्लाहि औफ़ू ज़ालिकुम वस्वाकुम बिही लअल्लकुम तज़क्करून व अन्न हाज़ा सिराती मुस्तक़ीमन फत्तबिऊह वला तत्तबिउस सुबुल फतफ़र्रक़ बिकुम अन सबीलिह ज़ालिकुम वस्वाकुम बिही लअल्लकुम तत्तक़ून सदक़ल्लाहुल अज़ीम हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु लिकुल्लि हौलिन मिनल अहवाल मुक़्तहिमीन इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि व सल्लल्लाहु अलन नबिय्यिल उम्मी व सल्लल्लाहु अलन नबिय्यिल उम्मी अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अलन नबिय्यिल अमीन अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अलन नबिय्यिल अमीन वाजिबुल क़द्र हज़रात उलमाए किराम ज़माडीरो मुअज़्ज़ज़ो मिलमनो आउददे इलाक़े गैरतमंदो अवामो खवासो बाहर न रागलो अगा उलमाए किराम अगा तलबाए इज़ाम औ अव्वलन दा बयान पर अवल की द आगे मलगुरु नाफ वालू चमुंग चासरा दोरजवान उड़ांदे द बयाननु वादा करे वा आगा बयाननु तजमा हाजिरीन वशवे औ अल्लाह जल्ल जलालुहु ज़मंग पहाल बांधे गवा दे ज़का चागा समरगरी गालिबन रागली अबरा रवानी बहरहाल बयानात बावरी तकरीबन दाउस घंटाड़ान दे
सो मिनट वड़ांदे बमंगा सबर रुस्तबो द घंटे मायो ख्वाबुल खराब तकवल सुकराशी बयानों की तकलीफ दे रहा था सेवा ला रब्बुल आलमीन दे रोग सेहत मंगो ता सुटोलु ता नसीब वगरजई नुकम वलगरु ता चिमंगा जलसो ता नई वरगली द हवी ना अफ़ गवाड़ू हवी द खुदा न खपकई वरनज़ कोशिश कुम चे सेहत में बराबरी लरिज़म बला और सेहत बराबरू बा जउल ता लाड़ू बयान ता सोरा चे जमंग वस की इंशाअल्लाह बयान तजान रसो खुबाजी वक़्त की इंसान डेर ज़ईफ थे कमज़ोर है दे दावी मरगुरु नबियाम दा चे बयान कला औरी दावी ना अफ़ गवाड़म खुदे पाक दे मुंगला कदम प कदम खपल रजा नसीब वगरजई अजीजानो मामख की जुमा बांधे दो जुमे उड़ान दे तकरीबन द वालिदैन मुतालक बयान शुरू करो यौ मलगरी तो गुख्तना बांधे द डेरो मरगुरु इसला इंशा अल्लाह उशवा वालिदैन अब्दुल्लाह इब्न अब्बास रज़ियल्लाहु ताला अन्हुमा मुबारक फरमाई कुरान करीम की द्रेज आयतुन रागली ची द्वाड़ा कपागी की यो उशी औ बल बांधे अमल उनशी नुदा सड़े मोमिन न दे अब्दुल्लाह इब्न अब्बास रज़ियल्लाहु ताला अन्हुमा द दरे वालों आयतुनु इंतखाब कई अल्लाह जल्ल जलालुहु फरमाई व अतीउल्लाह व अतीउर रसूल दोयम आयात व अकीमुस सलाता व आतुज ज़काता दरीम आयात अनिश्कुरली वले वालिदैक दरी आयतुना द कुरानी करीम दासीदी रुम्बे अल्लाह जल्ल जलालू फरमाई अतीउल्लाह खुदे वो जमा हुक्म उमनई वो अतीउर रसूल जमा द महबूब इताअत कई यौ सरे हुई रबाता मनमा तजमा खुदे इज़्ज़ता यौमनम अब्दुल्लाह इब्न अब्बास रज़ियल्लाहु ताला अन्हुमा फरमाई दा सड़े मोमिन न दे तर सोचे दीद जनाबी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम पमनलो सरा इकरार उनकी यहूदियान इबादत की रूजी निसी पुलु न लारे जोड़ई नस्वारा पुलु न जोड़ई सरकु न जोड़ई लारे जोड़े इबादत की पुखपुलु इबादत खानों की लेकिन अल्लाह मनी खुचिद जनाबी रसूलुल्लाह मनल इकरार उनकी दासरी यहूदियान नई मुस कबूल दे नई रोजा कबूल अदा नई ज़कात कबूल ले नई लारी जोड़वल कबूल दी यो अमल कबूल न दे हर अमल सरा ईमान बिल्लाह ईमान बिर रसूल और बिल खुसूस इकरार द रिसालत द जनाबी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अब्दुल्लाह इब्न अब्बास रज़ियल्लाहु ताला अन्हुमा फरमाई वो इताअत अल्लाह पाक यवाजी मनलु बांध ईमान न मिलावीगी तरसूच वर सरा इमामुल अंबिया इताअत बजान लाजिम न की तो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम मनल लाजिमी दी वर सरा न हुक्म द अल्लाह मुमता दा दे अल्लाह हुक्म कई मां बा मनी और जमा पैगंबर बा मनी मां मनी जमा महबूब न मनी खुदे हुई जमा दास्ता मनल मा तकबूल नहीं
फुल कार कहो बस आओ। व अकीमुस्सलात यो सड़े पिंजो वक्त मुंस कई। दादा अब्दुल्लाह इब्न अब्बास रदी अल्लाह तआला अन्हुमा तकरीर दे चीज़ रखूं तकदीम ताखीर कमेज एते दे अल्लाह मुआफ की महबूब सहाबा डेर लोई खलक डेर लोई खलक दे खुदा दे मुंग होता से दुखुल महबूब और सुन्नत बाले खैस्ता की उन्होंने दुनिया के जमुन जोन भी सुकून दे यो गम रागले यो वबा रागले चीन के हो बाजी मुल्कुनों की मुंगठुल परेशान है लो लो चाजान ले सुपर ताकत तो लगो यूं खपदी चिकौ बस स वायरस ते स बीमारी दा अल्लाह रब्बुल आलमीन दी उंगोता से टोलो ता निजात रा नसीब अगर मुल्कुन चीजान ले को दुनिया की इंसान जोड़ावले शि तुमरा ताकत खुदे वर कड़े हुरूफ बकने शि अचावले उस अगर सुपर ताकत चीन चे आगाजान तसवेल बीमारी पर आगली कोई हिसाब न कोई समोदड़ान दे ऐलान करे च मुंजुन बा जुमा के ऐलानों न दा बन की गया और मुसलमानों ने तारताव कर रब यो जमा बीमारी आगली तजान न तारताव हकन कल को जाजुन पाबंदी लगी हो कल को यो सो कल को बल से अल्लाह अकबर देर सोच को कई रुनो देर गौर को कई फिक्र को कई रब सर चकम ताकत थे जो दुनिया टोल ताकतों ना आजिज दी माशे सतवई नमरूज बांधे अल्लाह हवाला को बेड़े वर्तगर कर रिज़्क़ खुदैमा मूसावेल अलैहिस्सलातु वस्सलाम फिरऔन तखबे नहीं इन्नी रसूल मिन रब्बिल आलमीन अगवल दा रब ला सुग दे कि रबिम खुजरबिम अना रब्बुकुमुल आला समंदर दे चकला असवर दन नशु नो आवाज हो कुछ मा ईमान रावड़े परब द मूसा और हारून बाने आल आन उस खटे पदे मखलो वर होता पली जिब्राइल अलैहिस्सलाम रुक सदा गद्दा खोले जरो कश दगा हाल इस निश्ता सची दी अल्लाह सरदी अल्लाह हुक्म कई दिदरी आयतुन बांधनन तास सोजो कई जमा मौजू पर खपल तास इंशाअल्लाह बहवाले अब्दुल्लाह इब्न अब्बास रदी अल्लाह तआला अन्हुमा मुबारक राशि व अकीमुस्सलात व कायमुन लरा कलाच मुन अदा के दमुन सराद रब्बुल आलमीन गुर हुक्म राजी व आतु ज़काता ज़कात और कवा ते खुदायता मनमा पिंज वक्त मुंदर तको मा रोजा दर तनी समा हज दर तको मा रबा ज़कात नवर को मा रबु इस्ता इसम कबूल नदी द्रेम अनिश्कुरली ए जमा बंदा जमा शुक्रिया अदा कवा मादर बांधे रहम करे दे मुसलमान में पैदा कर ले वले वाले दैक हाय औद मोरोपलार शुक्र अदा कवा रालम पली मौजूद है अनिश्कुरली रबुई मां बंद पैदा करी नवीद खौरुनाद उबोना न मुख्तलिफ ग़िज़ागान न मिस्ता उब तैयार करले ब्याप आगे अंदाज बांधी इसका तखलीक की ए जमा बंदा चदा अकल नस्ता बार खबर अला गुलाले मजीदार खुले इंसान में दुनिया तरा वस्तले न हमेश तिमूर उगर जवली लसम हमेश बांधे सद पासा सकम इसका तखलीक दुनिया तरा उसका मां रब गणी नुजमा हुक्म दादे अनिश्कुरली अनिश्कुरली कुल तालौ ए जमा हबीबा उयदी उम्मती आनु तदी तालौ राशि माता महबूब में
تعالوا اتل ما حرم علیکم راشی چ اولولم پتا سباندی اے سما امتیانو سرا باندے ربا ستا محبوب الولی ستا تعلیم راکی محبوب میں فرمائی ما تا زما رب وئی چھ بندگان زما مخاطب کا ورت او آیا اللہ تشرکو به شیئا قل تعالوا اتل ما حرم علیکم راشی لولم پتاسو باندے اغسو چھ اللہ پتاسو حرام کری دی نو پمنگ باندی سے حرام دی محبوب می فرمائے چھ رب ما تا فرمائے اللہ تشرکو به شیئا شرک مکوئی دا اللہ سرا نہ ذات کے نہ علم کے نہ قدرت کی نہ صفات کی وبالوالدین احسانا او دا مور و پلار سرا نیکی کوئی دا اللہ حکم دے خواہ دا اللہ حکم دے اللہ وی اولو علا پدوی بانی محبوب زما اگر سیزونے چی پدوی بھی حرام کری دی رنبے اللہ سیشز حرام کرے شرک دا پٹولو گناہونو کی مردار او سخا گناہ دا خدا دے منگا وطا سے قصاتی اور متصل اور پس رب فرمائی وبالوالدین احسانا مور او پلار سر خسلوک کوئی الحمدللہ اگی ملگورو تا کہ سوک دا نشر و اشاعت کی او دنیا تے خبر او رسولا اگوی تویم کتا سے خالص دو خدای در رضا دا پارا زما دا گناہگار دا بے علم او بے تجربی او انتہائی کمزوری انداز کی زما دا مات گوڑی خبری خلق ترسوئی نہ مبارک مشا نند اغا والدینونا چی بچی تینا پیداو او اغا والدین تینا پا کلونو ناراض و خپو دی جمعہ کی نہ کسانو موبیل کڑے چی مولی صاحب یوال وکال کی گی چی ما دا مور و پلار سر خبری ندی کری یوال دری کال کی گی جز بار ملک تراغلم ما دا مور و پلار سر خبری ندی کری بلا موبیل نی را باندو کر بس زما کار نہ لگی گی خبری مزر نہ ہوئی یو راتویل یو کال ومیشت اوشوید ما دا مور و پلار سر خبری ندی کری یویل نامی نہ ہم ہمیشتا کہ ما دا مور و پلار سر خبری ندی کری خو مولی صاحب ستا دا بیان نمی خوی اگا خلق جدا ستا بیان دنیا تا او رسولو وی اللہ دی دا اغوی بچیان ایو ملگری ویلی خدای دی دا اغوی بچیان وی دا سی عالمان کی زنا چیز خودلم وی استا پشانت مال ندل تا خطا شوی وی خدایا دا شیخ العرب والعجم مولانا محمد ادریس پشانت عالمانی کی دا سی دعا ورطا وارا دا سا گناہ گاری دا شیخ العرب والعجم مولانا حسین احمد مدنی پشانت بچیان ورطا خدای پیدا کی ما گناہ گار دا سا شیع ما وی مولی صاحب مور او پلار میں ایو قسم اخلو وی چکل ما موبیلو کو نوی مور میں صرف دمرویل چو واہ بچیا زخ استاد آواز پہ انتظار نما ورطا حلو کولو خو مور میں بل جواب رانا مور خو ډیر درد مند دی پلار ډیر درد مند دی پلار ډیر درد مند دی مور ډیر درد مند دی زه خو هم چې د چا ژوند دي ګورېرونو ابلرو په جوړ کې ما خبره کوله مالرونو علم تقوا او بزرګي او دا هر څه په خپل ځای خو والدین خوشاله کوي مور او پلار خوشاله کوي مالدار بشي معزز بشي دولتمند بشي بچی بم صالح شي مور او پلار خوشاله ساتي ایمان بزن کدن کې نصیب شي د نبی علیہ الصلوۃ والسلام دور زمانہ کې په ایمان وای چې امام الانبیاء په مصلی ولاړی او صحابه هغه پسې امامت کوي مقتدیان ورپسې چې امام الانبیاء وی مؤذن حضرت بلال وی رضی اللہ تعالی عنہما اذان مؤذن بلال
امام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم او مقتدیان پر سب کے ابو بکر او عمر عثمان عبد الرحمن بن عوف عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہم اجمعین پا ایمانی وی دا دی پا منس کے چی سہے ولاڑوی چی دا جنتی نہیں دا جن خوشحالا نہیں دا چابئی رونو خبر اوری ذہن دا واقعات ذکر کری امام زہبی رحمت اللہ علیہ چا ذکر کری امام زہبی رحمہ اللہ مبارک ذکر کری وَإِذَا الْقَمَرَ رضی اللہ تعالی عنہ بی بی راغ للا امام الانبیاء تا کور کی عرض کی اید اللہ حبیبا دا القمہ خلیتا کلمت توحید نرازی و بیمار دے خطرناک دا مرگ حالاتی دی قریب الموت ہے سرداری کونین میں حضرت بلال رضی اللہ تعالی عنہ تفرمائی اے بلال الانشا درے صحابہ زن سروان بعض علماء فرمائی یہ ورسر علی المرتضاد یہ ورسر عبد الرحمن بن عوف دے بہرحال خود بلال رضی اللہ عنہ سر درے کسان صحابہ نبی علیہ السلام اولے گل تاصل آنش علقم حالات گو رئی او دا کلمی تلقین ورکی یوخا بلال بلخوا صحابہ کرام نور ناستی رضوان اللہ تعالی علیہم اجمعین علقم تشریف فرما دے ورتوی اے علقمہ وَيَجِ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ مُحَمَّدٌ رَسُولُ اللَّهِ علقمان چکل خلق لاوی گینا علقمان سرگنا اوخ کے روانی دی دا بلال پشانتی صحابی میں ورد کلمہ بیانی دا نبی علیہ السلام صحابہ ورطا کلمہ بیانی علقمہ کلداسی مخوار عزیزانو علقمہ صحابی دے تابعین دے دا امام الانبیاء مقتدی او شاگر دے لیکن گوری عزیزان دا مور مقام تا گوری دا پلار مقام تا گوری ننز منگرونا دیر دینداروی زانل دینداروی مورتوی دسپی پشانتی مغفیگا پلارتوی دسپی پشانتی مغفیگا عزیزانو پدی درتا انشاءاللہ دین پوری رحمت اللہ علیہ واقعات ذکر کو میں انشاءاللہ کٹیم خڑندے میں دادا محمود صحابی واقعہ بہو رہی صحابہ کرام رات سرداری کونین تا وی اید اللہ حبیبا منورتا بار بار کلمہ ویلا او علقمہ رضی اللہ تعالی عنہ دا کلمی اقرار کولین شو علا بی بی راولے بی بی ذر راولے بی بی راغ للا سرگن اوخ کی روانی دی ورتوی اے دا علقمہ تبرا ستا علقمہ نکم گناہ شویدہ ستا علقمہ کمیو گناہ کردہ اغا مبارک ورطا بجران شو ورطوی فداک ابی و امی یا رسول اللہ لکہ بیمار ان کا آواز نہ رکھو بیان بس کم بے گوارے سم جواب رکھیں دنم تیز جواب رکھیں لیکن بس امام تسلی ہوشی ظلم میں خوشحال شی جزا عاشقان ناس تھی حضور پاک علیہ السلام کو درود لگا مدہ جنکشن کو لگی صحت راز ملا ہوشی بالکل ماں با جوڑ کے ویل مالسک کو بدی خوشحالی گی کہ جلسے تلاش و کل طعام مخری وہ بیا چرازی و 60 روپے مردہ جب کے واچے مازنا چیز بدی خوشحالی گم کہ دا محبوب نمی والم اور اتا فشوق بانی ہوئی جی صلی اللہ علیہ وآلہ وسلم او چکل دا مدرسی دستاسو
د خپل لپاره مطالبه نه کړي، چیرته چې تلم د نورو مدرسو غم می خړلې، نو ما چې کله مطالبه درنکم نو برپور تعاون کوي مدرسو سره. الحمدلله هر چیرته چې تلو ما یو دعا کړې، مال خدای چې سل مدرسې خو می جوړ کړې، خو ان شاء الله چې رب می دعا قبول کړه، تعداد و خدای غینه ان شاء الله. ځکه هر ورځ درې او څلور جلسې وي او جلسې اکثر د مدرسو وي، نو چې هرې مدرسې ته لاړ شو نو مطالبه کوو د قوم نه چې نو دا مدرسه آبادول غواړي، نو ټول ملګري برفور تعاون کوي. الحمدلله. بس زما د ناچیز دغه وې اسپي وې کار دې سده وې لړۍ، بس زما هم دغه لړۍ دی، والله مې دا لړۍ نصیب وګرځي چې مدرسو لپاره فکر وساتو. زمونږ دینی مدارس دا پنن وخت کې یتیمان او یسیران دي، الله دې مشرانو تم اخلاص ور نصیب کی. بہرحال علقمہ رضی اللہ تعالی عنہ بی بی راغللا ورتوی اید اللہ حبیبہ مورت ناراض دا سردار کونین مبارک بخبل تشریف آوری اکڑلا. اللہ اکبر. خدای ننکز منگزن کزنوی خدایا سوک برا تراشی رحمت للعالمین نبی میلادلو و عزیزان و محبوب میں پا امت باند رؤوف الرحیم دے. سردار کونین لاڑو تشریف آوری اکڑلا ورطوی اے علقمہ سگنا در نشویدہ. علقمہ رضی اللہ تعالیٰ عنہ مبارک میں فرمائیں محبوب مانا مور خفدا مور رانا ناراض دا. سردار کونین مبارک میں صحابہ لیگی ورطویل عرشی او دا علقمہ مورتو آئے چی سرداری کونین دی غواری کترات لے نشی زبدر شما چی کل خبر راگے دا علقمہ مور مبارک میں امسارا اخلی او چغیکلی چی یا اللہ محبوب تا زما سلام ارسان زما مورو پلارتا نا قربان شاہ تب ولی رازی زبدر زما. دا علقمہ مور را روان شلا دا علقمہ مور را روان شلا دروازی تراغلا سرداری کونین تنن تشریف فرما دے. مور سرداری کونین میں ڈڑی تولاڑ دے ورطوی اے دا علقمہ مورے دا علقمہ بارک استا سخیل دے سی حالو دا جون ماضی رات بیان کا مور مبارک شروع شلا. علقمہ انتہائی منگزار انسانو بغیر تکبیر منز کرے نہ دے. قیام اللیل بے کولو دش پہ بے اللہ تجڑا گانی کولے. درم بے جہاد فی سبیل اللہ کولو. سلورم انفاق فی سبیل اللہ بے کولو. مال بے دا اللہ پلار کی لگولو. مال دا اللہ پلار کی لگولو. رب فرمائی دا مومن صفات داد مومن صفات اللہ جب بیانی ان الذین یتلون کتاب اللہ بیشک اغا کسان چلولی کتاب دا اللہ پاک نو پدی باندی موصوف تا اللہ کتاب بے تلاوت کولو. وَأَقَامُوا الصَّلَاةَ مُنْبِي پابندی سر کولو. وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ مال بے امدہ اللہ پلار کے لگولو. نئی دی کتلی حال تا چی داد پٹی دے نو پا پٹے ورکڑ دے سرن وعلانیہ ککلا دو پٹی سے راغلے نو پا پٹا بانی مال لگولے دے او ککلا دخکار سے راغلے اید اللہ حبیبہ وعلانیتن نو پخکارا باندی مال لگولے دے. اوے دو قرآن کل تفسیری مور کی یرجون تجارتا لن تبور امید بے ساتلو داسی تجارت چدا نحلا کی پدی صفات موصوفن بیا
بیا ویا مورې مور ورته په جړا شولا ورته وی فداک ابي و امي یا رسول الله مور او پلار می تا نه قربان شه په خپل خزه باندې زلان دي ګڼلما خزله به په ما باندې ترجیح ورکولا دغه یو ګناه کړلا زبې شاته کولما خزه به وړاندې کولا نو اے دا الله محبوبا زدی په دې ناراض ایما محبوب می فرمایي وی عفو ورته کنا عفو ورته خپل خو غبان وی محبوبا زخو می داسې ده سرداری کونن صحابه بلال ته وی اے بلالا الا مدینه منوره کې اعلان کا ار یو صحابي به یو پندلرګي راوړي یو پندلرګي براوړي مور د علقمه یا رسول الله لرګو باندې سکے وې ستا بچي په کسی زمان مور وې یا رسول الله زبور ته ګورم زما بچي بسوځي دا زنشم برداشت کوله دا زبرداشت کوله نشما محبوب علیہ الصلوۃ والسلام مبارک میں فرمائے اے دا علقمہ مورے عجیب خبر دادا نن دوڑان دی پلرگو باندی سیزل نشی برداشت کوله بید اللہ اغا اور باور باندی بلیگی چھ دا ابد پار بنمری خوخ استاد علقمہ مور ورتوی اے دا اللہ حبیبا ما خپل بچے معاف کرے دے نبی علیہ السلام مبارک میں ورتوی دزڑن او آیا مور مبارک ہے وی اے د زمین و اسمان ربا اے د زمین و اسمان ربا اے د جنابی محمد رسول اللہ ربا ستا محبوب دی گواوی رب ته گواو سا ما علقمه زړه معاف کړي دے سرداری کونین میں د علقمه سره لگے دے او علقمه مبارک میں التپ کٹ کی آواز کی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبده ورسولہ سردار کونین میں صحابہ اولی گلار شیطا سے اگو رہی کچیر تمور د زړنا علقمه معاف کړي نو علقمه به کلمه لوستلی وی او که د زړه معاف کړي نوی نو هغه به کلمه به نشي لوستله بلال رضی اللہ تعالی عنہ په دروازه باندې غاړه تازه کړي علقمه رورا السلام علیکم علقمه وی وعلیک السلام یا بلال اے مؤذن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب تمی سلاموں کا او بعد سلام ورته آیا اللہ رب العالمین ایمان را نصیب کرو عزیزانو مور اغزر دے شیخ الاسلام قاری محمد طیب نور اللہ مرقدہ مبارک دا واقع میں